جي بلڪل اسان هن وقت سنڌو درياء ۾ پيٽ ۾ اندر موجود آهيون جتي محمد دل جو ڳوٺ آهي ۽ هي درياء آهي پاسي ۾ جيڪو وهي پيو توهان کي ڏيکاريون پيا ۽ جتي 3,93,000 پاڻي جو گذر ٿئي پيو جڏهن ته اسان جي کي سنڌ جي وارثن کي سکر کان وٺي روهڙي کان وٺي هڪڙا مختلف ڊپ خوف جيڪي ماڻهن کي ڏنا ويا هئا انهي تان پاڻ ڏسو اسان جو سنڌو درياء بادشاهه آهي جيڪو ائين ئي وهندو رهي 12 مهينا پر اسان جي ماڻهن کي سنڌو درياء جي اندر ويٺي خوشحالي واري زندگي گذارڻ تي بسر ڪن پيا. اسان کي ڪو به نقصان ڪونهي، اسان کي ڪو به لوڏو ڪونهي ۽ آئون سڀني انهن دوستن جو به ٿورائتو آهيان جنهن اسان جي سنڌ کي بچايو آهي نه ته هي حڪمران جي ڪٿان نه ڪٿان ڪٽ هڻي اسان کي وڏو نقصان ڏيندا هاڃيڪار ثابت ٿئي ها ۽ وڏيرا جيڪي هن وقت پٽيندا هوندا انهن ماڻهن کي جيڪي حق سچ ڳالهائي پنهنجي سنڌ جي بچاء ڪيو اٿن، پنهنجي وارثن کي بچايو اٿن ۽ اهي وڏيرن جي ماني هضم ڪونه ٿيندي هوندي ته اسان کي راشن ۾ پئسا آهي اهو سڀ هنن جا کائينداسين غريبن جا پر اهي غريبن جا حق جيڪي هنن کي ڪونه ملي سگهيا پر وري به وري به هنن کي توهان توهان کي ٻڌايان ته جيئن اهي ٻوڏ جا قصا هليا پنجاب کان وٺي ته پوء ايمرجنسي ۾ اربين روپيا جيڪي ڏنا ويا اهي سڀ ڪرپشن ۾ هليا ويا ڪو به ڪم ڪونه ٿيو، ڪو به رليف ڪئمپ ڪائي ڪونه ٿي، ڪا به اهڙي شيء ڪونه ٿي، ٻه ٽي پٿر لٿا، ٻه ٽي ڪرينون جيڪي آهن اسان کي ڏسڻ ۾ آيون آهن، باقي ٻيو سڀ ڪم ٽوٽل زيرو لڳو پيو آهي، ڀلا هتان نه هتان توهان ڦٻيا آهيو، ائين ئي ڦٻندا رهو، پر خدا کي مڃو، اسان جي سنڌو درياء کي ائين 12 مهينا وهڻ ڏيو، اسان جي سنڌ زراعت تي به هلي، اسان وٽ ٻيو ڪجهه به ڪونه رهيو آهي ته اسان کي گذر ڪرڻ ڏيو، ان ۾ به توهان جا ظلم آهن، ستم آهن، سڀ زميندار کان وٺي هاري تائين سڀ سهن پيا، وياج تي توهين ٻج ڏيو، وياج تي توهين ڀاڻ ڏيو، وياج تي توهين دوائون ڏيو ۽ ريٽ جيڪي ڪرايو ڏيو 36 سو مان وري ٺوڪي 15 سو روپيا هلايو ڏيو تڏهن به اسين خوش آهيون. مهرباني ڪري اسان سنڌو درياء جي ڇيڙڇاڙي نه ڪريو، اهي پنجاب کي نه لکي ڏيو، اهي ڪينال، اهي ڊيم اسان کي نٿا کپن، اسان کي سنڌو درياء جون موجون کپن، اسان کي خوشحالي جاري زندگي رهڻ ڏيو، اها توهان جي وڏي مهرباني ٿيندي، مري ڪجهه ڪونه کڻي ويندا، ٺلها هٿن آياسين ٺلهي هٿن وينداسين. جي پاڳارو جي پاڳارو جي پاڳارو جي پاڳارو جي پاڳارو. هن وقت برا پاڻي متان مٽي پيو ماشاءالله هتي ويٺا پيو سنڌو درياء مان ڪو خطرو تان نه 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 تمام خوشحالي اسين ماڻهو خوش آهيون تمام هي تان پاڻي اڳيان وهي پيو پير جيترو اسان جو مال ٽڪر ٻار ٻچو ماڻهو ڇڻو سڀ خوش آهي تمام اسان کي ڪو به خطرو ڪونهي الله جي مهرباني آهي اسان شاهه حسين بادشاهه اسان ڪپ ۾ ان جو سهارو آهي الله جو سهارو آهي ڪو به کٽڪو ڪونهي مهربانيون جيئي پاڳارو.